صدر مملکت آصف علی زرداری ءَ یوم عاشورہ ءِ سرا قوم ءِ نام ءَ کلوہے گوشتگ کہ یوم عاشورہ صبر، استقامت، ایثار، حق گوئی ءُ اصول ءِ سرا ثابت قدم بوگ ءِ درس ءَ داں۔ صدر آصف علی زرداری ءَ گوشتگ کہ ویل کربلا محض یک تاریخی سانحہ نہ انت، یک دائمی پیغام ءُ یک زندہ درسگاہ انت۔ مزن وزیر محمد شہباز شریف ءَ واقعہ کربلا ءِ کلوہ داں کہ اصول ءُ اقدار ءِ پاسداری مذہب ءُ معاشرہ ءِ بنیاد انت۔ مارا عدم ءُ انصاف، صبر ءُ برداشت ءُ ذمہ واری ءَ دیمروئی دئیگی انت۔ محمد شہباز شریف ءَ اے ہم گوشتگ کہ اختلافات، نفرت ءُ انتشار ءِ بجائے احترام ءُ یکجہتی ءِ دیمروئی ہژدری انت۔ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ یوم عاشورہ ءِ موہ ءَ حضرت امام حسین ءُ شہدائے کربلا ءِ عظیم قربانی ءَ خراج عقیدت پیش کنان ءَ گوشتگ کہ ویل کربلا حق، عدل، صبر ءُ استقامت ءِ لازوال کلوہ انت۔ سروزیر ءَ گوشتگ کہ یوم عاشور اتحاد، اخوت، برداشت ءُ باہمی احترام ءِ روچ انت۔ محرم الحرام ءِ نیام ءَ امن ءُ امان ءِ قیام ءُ عزادارانی آسراتی ءِ واستہ جامع انتظامات کنگ بوتگ۔ کوئٹہ ءَ یوم عاشورہ 10 محرم الحرام ءِ مرکزی جلوس علمدار روڈ ءَ چہ برآمد بوان ءَ وتی روایتی راہانی سرا رواں دواں انت۔ عزادار سینہ کشی ءُ نوحہ خوانی ءِ وسیلگ ءَ حضرت امام حسین ءُ شہدائے کربلا ءَ خراج عقیدت پیش کنگ ءَ انت، جبکہ جتا جتائیں جاہانی سرا سبیل ءُ نیاز ءِ ہم اہتمام کنگ بوتگ۔ یوم عاشورہ ءِ موہ ءَ سیکیورٹی ءِ غیر معمولی انتظامات کنگ بوتگ۔ تیوگیں ملک ءِ وڑا ضلع بولان ءِ تحصیل باگ ءَ ہم 10 محرم الحرام مزنیں عقیدت ءُ احترام ءَ گوں برجم دارگ بوگ ءَ انت۔ تحصیل باگ ءَ چہ مرکزی جلوس امام بارگاہ حسینیہ ءَ چہ برآمد بوتگ۔ جلوس ءِ نگرانی ءِ واستہ سیکیورٹی ءِ ترندیں انتظامات کنگ بوتگ۔ جیکب آباد ءَ 10 محرم الحرام ءِ درگت ءَ کسانیں مزنیں ماتمی جلوس برآمد بوتگ۔ مرکزی جلوس شیر شاہ حویلی ءَ چہ روانہ بوتگ، جبکہ 38 ایدگہ ماتمی جلوس وتی روایتی راہ ءَ چہ گوزگ ءَ انت۔ شپ ءَ داں آسر باں۔ محرم الحرام ءِ جلوسانی سیکیورٹی ءِ واستہ پولیس، قانون نافذ کنوکیں ادارہانی مزنیں کچے تعینات انت۔ کشمور گڈو ءَ ہم 10 محرم الحرام انتہائی عقیدت ءُ احترام ءَ گوں برجم دارگ بوگ ءَ انت۔ مرکزی ماتمی جلوس پیر فتح شاہ بخاری ءَ چہ برآمد بوتگ کہ آئی ءِ تہا بازیں عزادار شریک بوتگ انت۔ بلوچستان ءِ ضلع کوہلو ءَ کش ءُ گور ءِ زمین چنڈ مارگ بوتگ۔ زلزلہ ءِ پیما مرکز ءِ ردا زمین چنڈ ءِ ترندی 5.0 چشکہ گہرائی 18 کلومیٹر ریکارڈ بوتگ۔ زمین چنڈ ءِ مرکز کوہلو ءَ چہ 65 کلومیٹر دور شمال مشرق ءِ نیمگ بوتگ۔ جیکب آباد ءَ کوئٹہ روڈ when stand ءِ نزیک ءَ تیل ءِ یک کارخانے ءَ آتش زدگی ءِ سبب سامان ستکگ انت۔ ہال رسگ ءَ گوں فائر بریگیڈ ءِ عملہ ویل جاہ ءَ رستگ ءُ بروقت کاروائی کنان ءَ آس توسینتگ۔ ریسکیو حکام ءِ ردا آتش زدگی ءِ سبب ممکنہ وڑا لائن ءِ شارٹ سرکٹ ءِ سبب پیش اتکگ۔